گلڻ، مون کي تنهنجي سادگي ڏاڍي وڻندي آهي ۽ تنهنجي کلڻ ته مون کي صفا ماري ڇڏيو آهي. ڇوري، تون وري ڪڏهن پٽڙيء تان لٿي آن؟ ڇو گلڻ، مون کي محبت ڪرڻ جو حق ڪونهي ڇا؟ حق آ يا نه حق، پر مان عشق هرگز نه ڪندم. سياڻا سچ چئي ويا آهن، سوڙ کان پير ٻاهر نه ڪڍو نه ته ٿڌ لڳندؤ. توسان عشق ڪري ڪو مون کي مرڻو آ ڇا؟ منهنجي حيثيت ئي ڇا آهي؟ محبت ۾ حيثيت ناهي ڏسبي گلڻ. معنيٰ ته تنهنجي نيت مون تي صفا خراب آ. نه نه اهڙي ڳالهه ناهي. ڳالهه وري ڪيئن ناهي، جي پوي مون واري سوري مڇر کي خبر ته هڻائي لٺيون ڪڍي گهر کان ٻاهر، منهنجي حيثيت ئي ڇا آهي؟ ڇو ڪڍندئي، مان جو ويٺي آهيان. هون، تون ويٺي ڪاٿي آن، تون ته بيٺي آن. نه ڀائي ٿي صاف ظاهر آ ته تون ٽيڪران ٿي ڏين. منهنجا گلڻ، تون ته صفا ئي ڪو سادو آهين. نه سادو آهان نه اچو آهان، پر عشق هرگز نه ڪندس. بس گليء سان ئي گذارو ڪبو، باقي ڪارو ٿي ٿورئي مرڻو آ. ڪنهن جي ميار آ جو توڏي آڱر به سڌي ڪري، تون رڳو منهنجو ٿي. علي، اباڙي، هي مري ويس، تنهنجو ڪيئن ٿيان؟ منهنجا ته هٿ پير ئي ٿڌا ٿي ويا آهن، دل جو دورو به گهٽجي ويو آ، اکين جي اڳيان ترورا ٿا اچن. نه نه گلڻ، تون ته ڪنڌار مڙس آهين، تون رڳو دل ٻڌ. ها، ڏي ٽيڪرون، ڏي، ڏي. ٽيڪرون ناهن، تون رڳو همت ڪر. همت ئي مردا مدد اي خدا، مشڪل آ، نه همت ٿي ٿئي، نه جرئت ٿي ٿئي، رڳو دل ٿي ڌڪ ڌڪ ڪري. گلڻ، محبت ۾ ته دل ڌڪ ڌڪ ڪندي آ نه. ها، ڀلا تنهنجو ايڏو تجربو آ ڇا محبت ڪرڻ جو؟ نه نه، ڀلا گلڻ اهو ته ٻڌاء ته مان توکي ڪيئن لڳندي آهيان؟ لڳي ته ڏاڍي ٺاهوڪي ٿي الا. الا سچي؟ ڀلا قرآن کڻان؟ نه نه تو تي اعتبار آ. گلڻ اڄ مان ڏاڍي خوش آهيان. ڇو؟ ڪا ويسي نڪتي اٿئي ڇا؟ ڪن ڀاء ڄائو اٿئي؟ نه نه اڄ ته دل ٿي چوي ته نچان ڳايان جهمريون پايان. ها ڇو نه، پيار جي شروعات ته نچي ڪيون، آخر ۾ جي پادر وسيا ته پوء مڙس ٿي منهن ڏبو. ٿورا پڪا ٺڙڪ سارا اڙجي ويا هن جان سارا گلي گلي کيرا ٿيندا. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.